عالم کفر مختا دا سبیلنا سبیلنا الجهاد الجهاد وینو محنت دا الهامی محنت دے دا دین طول شعبے اللہ رب العالمین دا غی سیرابی دا دیوبند برکت نصیب کرے دا یو مرچہ در نخالی پاتی نشی یو گلشن در نمڑاوی نشی چی دا دین کم شعبے دی ہر شعبے تا دا غی دا ضرورت پا وقت کی ملا تللے او سر تللے ورطا ادرے گا دی اللہ رب العالمین نصرت بدر سر شامل حالوی دا مدرسی با اللہ نورے ہم دیرے انشاءاللہ العزیز کسو کی ختمی دا خواهی تسی دلکه چه غر لخپل سر را خلاسی سر بای مات شی غر باندی با اثر اونشی دی اللہ دا دین مدرسه دا سوکنشی ختموله دا دین شعبه دا بقائم و دائمی وی یو رز با اللہ راولی چه پاکستان کے با اللہ قرآن حاکم جوڑ کی او جوڑی کی با انشاءاللہ العزیز انشاءاللہ را صرف پا اخلاص باندی ہوا ہے